ጸጋን ሰላምን ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወዱ ነቦን ምስ መንፈስ ናይቶም አብርሆን ቀረባን ኮንኩም ነቲ ካብ ወርቅን አልማዝን አዝዩ ዝኸበረ ምስከደኻ ዘይምለስ ግዜኹም ሰዊኢኹም ነዚ በዋንጋድ ዋንሳን ዝመሓላለፍ መንፈሳዊ መደብ እትከታተሉን ዘለኹም ዘበልኩም ይኹን አዚኹም ዝተፈቀርኩም ፍቁራትን ክቡራትን ኣሕዋተይ ከመይ ቀኒኹም ሰላም ቀኒና ክኾን መልስኹም ብጎይታ እምንቶ እዩ ንሎሚ ብምኽንያት እዚ ቅንያት እዚ ዘሎ ልደት ክርስቶስ ወይ ክሪስማስ እናተባህለ ዝበዓል ዝተዳለወ ፍሉይ መደብ ብጸጋ ኣምላኽ ሒዘልኩም ቀሪበ ኣለኹ እዚ ሕጂ ተዳልዩ ዘሎ መደብ መጀመርያ ታሪኻዊ ማለት እዚ ሕጂ ልደት ክርስቶስ እናተባህለ ዝበዓል ዘሎ ታሕሳስ 25 ብኸመይ እዩ ናብ ክርስቶስ ልሒሙ ማለት ልደት ክርስቶስ ክበሃል ክኢሉ ቅድሚኡ ኸ እንታይ ነይሩ ዝብል ታሪኻዊ ሓፂር ዝኾነ ዳህሳስ ዝሓዘ መደብ ክቐርበልና እዩ ስዒቡ ኸዓ መጽሓፍ ቅዱስ ከ ብዛዕባ እዚ ታሕሳስ 25 እንታይ ይብለና ብርግጽ ታሕሳስ 25 ክርስቶስ ተወልደሉ ዕለት ድዩ ወይስ እቲ ብሓበሻ ዝበዓል بجهز تحساس إسران شعتن بأوروبا قطرها ترى شوعته زبعل برجت السوق كريستوس تولد لودي متحف كروس انتهي مرة قاعد هبنا زبل متحف كروس هذا حساس دما حزنا خنقربينا ده هذا حد على مساجر موسيقى كم قدم تختلوا أربعكم يمو كسع مدة كتكاتلوا بتجا أملاخ أن تمحصنكو مسانات صنعوا ልደት መዓስን ብኸመይን ክበዓል ከም ጀመረ ትፈልጡ ዶ? ልደተ ክርስቶስ ክበዓል ቅድሚ ምጅማሩ እቲ ኣዝዩ ፍሉጥ ዝነበረ ዕለት 6 ጥሪ ዝበዓል በዓል ጥምቀት ኮይኑ እዚ ኸዓ ንኽብሪቶም ብኮኸብ እናተመርሑ ናብታ እቲ ሕፃን ክርስቶስ ዝነበራ ቤት ዝበፅሕዎ ሰብ ጥበብ ዝፅንበሪ ነይሩ። ከም ተወሳኺ ድማ እቲ ንሞትን ትንሣኤን ክርስቶስ ኣመልኪቱ ዝተሰርዐ ሕጊ በዓል ፋሲካ ከም ልማድ ኣይሁድ በቲ ምድብ ጊዜ ማለት ወርሒ ኣቢብ ዝበዓልዎ ነይሩ እዩ። ታሕሳስ 25 ከም ናይ ልደተ ክርስቶስ ክጽንበር ከም ዝጀመረ ዝጠቅስ ኣውደ ኣዋርሕ ናይ ሮማውያን ኮይኑ ብ336 ኤዲ ምንባሩ መዛግብቲ يملكتو مصحف قدسنا نعلة لدة كريستوس أملكيتو زحبو نصور حبريتا يلون زبزتنا تحساسبا سلازلو لدة كريستوس أملكيتو تقراج أوي حساب كهلو مخنيات كوينو علو أمود أتا سالساي زمن نتوم مرحتي أبيات كريستيانات نتوم زنبرو أرماويان ناب هيمانوت كريستنا كمل سووم بزبل سنة حساسبا بتي اتوم أرماويان نأمالختوم مالت ساتورن روماوي أملاق نحرشان ميترا فارساويت ملك بعال زنبلولون زملقلون تحساس 25 ስለዝነበረ በዚ ዕለት እዚ ልደተ ክርስቶስ ክበዓል ወሰኑ። እዚ መስርሕ እዚ ንብዙሓት ኣረማውያን ናብ ናይ ሃይማኖት ክርስትና ኣብ ምምላሱ ዓብዪ እጃም ነይርዎ እዩ ክበሃል ይከኣል። ብ336 ኤዲ ታሕሳስ 25 كم علته لدة كريستوس كبعل مستعوجة
ክሳዕ 378 AD ብኣረማውያን ጥራይ ክበዓል ድሕሪ ምጽንሑ እዚ ኣዋጅ እዚ ብሃይማኖት ክርስትና ተቐባልነት ዝረኸበ ብ378 AD ክኸውን ከሎ ዓመት መጸ ዓመት ክሳዕ 381 AD ክርስቲያናት ክበዓል ድሕሪ ምጽንሑ ብዝተፈላለዩ ምኽንያት ካብ 382 AD ክሳብ 400 AD ብዘይምበዓል ኣቋሪጹ ድሕሪ ምጽናሕ ካብ 400 AD ተሓድሶ እቲ ዝነበረ ኣዋጅ ዳግማይ ጠጠዐ። ካብኡ ንነጀው ክሳዕ ሎሚ ታሕሳስ 25 ከም በዓል ዕለተ ልደተ ክርስቶስ ይጽምበል ኣሎ። ኣይናይ ውልቃዊ ወይስ ሕብረታዊ ኣካል እዩ ንልደት መስሪትዋ? ሕጋውነታ ኣብ ልምዲ ክርስትና ብኸመይ ከቆመ? ኮንስታንቲን ዘ ግሬት ኣብ 325 ድሕሪ ልደት ክርስቶስ ቀዳማይ ሮማናዊ ዝኾነ ክርስቲያን ንጉስ ነገስተ ንበዓል ልደት ከም ቀዋሚት ጽንዕትን በዓል ታሕሳስ ዕለት 25 ከም ትውዕል ኣቕረባ። ምክንያቱ ድማ ንዛ በዓል ከም ኣገባብ ሕብረት ንግዝኣቱን ብቐሊሉ እምነት ናይቶም መብዛሕትኦም ኣሬማውያን ካብ ክርስትና ምልዋጥ እዩ ነይሩ። ኣብቲ ሽዑ ግዜ ድማ ክልተ ፍሉጣት ብግዜ ሓጋይ ዝበዓላ በዓላት ነይረን። እታ ቀዳመይቲ ከም ዝገለጽናዮ ንሳተርን ሮማናዊ ኣምላኽ ሕርሻ ን7 መዓልታት ትኽበር እያ። እታ ካልአይቲ ድማ ብምኽንያት ዝኽሪ ሚትራስ ፋሪሳዊት ኣምላኽ ብርሃን ትበዓል እያ። ካብ ታሕሳስ 25 ጀሚራ ስጋብ ጥሪ 1 ድማ ትኽበር። ምንጪ እዛ በዓል ድማ ሚትራስ ነቶም ሮማናዊ ወተሃደር ኣብ ወተሃደራዊ መንገዶም ናብ ፋሪስ ክኸዱ ከለዉ ተጓኒፋቶም ኢሉ ይሕሰብ። ንጉስ ነገስተ ኮንስታንቲን ልምድታት ካብ ከምዚ ዝኣመሰሉ በዓላት ምስ በዓል ልደት ኣተኣሳሰረን። ሽዑ ድማ ልደት መጸት ስድራ ቤትን መሓዙትን ይእከቡ፣ ያባት ይለዋወጡ፣ ከምኡ እውን ናይ ዝኾነ ልደት ሰብ ይኽበር ነይሩ። ከም ተወሳኺ ልደት ተመሳሳሊ ምስ ሮማናዊ ፋሪሳዊን ኣሬማዊን ዝኾነ በዓላት እያ ነይራ። ካብ ዓመት 336 ድሕሪ ልደት ክርስቶስ ጀሚሩ ጳጳስ ጁልዮስ ቀዳማይ ልደት ክርስቶስ ኣብ ታሕሳስ ዕለት 25 ከም ትበዓል ኣወጀ። ካብ ጥንቲ ጀሚሩ ኣብዛ ዕለት እቶም ኣብ ሰሜናዊ ንፍቂ ክቢ ዝጥቕመጡ ሕፅረት ሰዓታት ብርሃን ኣትዩ እዩ ኢሎም የኽብሩ ነይሮም። ጳጳስ ጁልዮስ ቀዳማይ ነቶም ኣሬማውያን ዝነበሩ ሮማናውያን ብቐሊሉ ናብ እምነት ክርስትና ክልውጦም ደልዩ ነይሩ። በቲ ሽዑ ግዜ ድማ ምስናይ ደረጅኡን ሽመቱን ከም ጳጳስ ድማ ንህዝቢ ክርስቲያን ዓብዪ ዘይማትእ ጽልዋ ነይርዎ። እዚ ድማ ብመንጸር ኮንስታንቲን ኣገዲዱ ብሓይሊ ከተኣታትዎ ዝኽእል ምዃኑ እዩ። እዚ ምኽንያት እዚ ድማ ብቐሊሉ ልምዲ በዓል ልደት ኣብ መንጎ ህዝቢ ክርስቲያን ብዘይ ብዙሕ ተቃውሞ ክትኣተተው ከኣለ። حرين بعرف أورات حواتي بتخ أربلنا تصنحة حاتير تاريخ أو دحساس أما تزعل لدت كرسوس بخمينا بسم كرسوس نبلدت كرسوس كم زم عبلة النجار بتزقربلنا حاتير دحساس عجيبكم تكونوا تسفى قبل متحف قدس كان تهيب لنا نبز بالكحجي كنحلف
نزا نرئا متحف قدساوي دهساس دما حانتي أرست خبا بهبلني طب تحاسوت نحق أنيا فتامة لبوا الذي قبرو أتبل كده قمركم يتارستا طب تحاسوت أب حق أنيا فتامة وي نحق أنيا فتامة لبوا الذي قبرو أتبل يا انتهي مالت كايزا خبزار سيا ترقسنا تراكواس انتهي مالت كاي وختبلون تدخليكم فقرات حواتي طيب تحاسوت اب حقنيا فصامه للهو حقنيا فصامه له نسو انتايو كريستوس اتولد مخانو ግን ኣብቲ ክርስቶስ ተወሊዱ እንብሎ ዘለና ፍጻመ ሓሶት ድማ ኣሎ እንታይ እዩ ታሕሳስ 25 ወይ ጥሪ 7 የተወሊዱ ዝብል ስለዚ እቲ ፍጻመ ሓቂ እዩ ክርስቶስ ከም ተወልደ ህፃን ተወሊዱልና ወድውን ተወሂቡና ዝብል ከምኡን ንስኻ ወደይኻ ኣነሎ መውለድኩኻ ዝብል ንዝመስል ትንቢታዊ ቃላት مفتامو حقيو تفتيمو خانو رجتيو حقيو جن أبز حق أن يفتام زي أنت أتينا لنا تبتا حاسو تأتينا لنا سها ورحن معالتن زبلي بزحات ناي تيولوجي مهوران كريستوس تحساس إسران حمشتن كم زي تولده يرجع بزوايم دزاربو لنجاري እና ተባሃለግና ስለምታ ዳ ተሐሳስ 25 ይባላል ወላ ታሪኻዊ አመጻጻም ከም ተኸንደ ጸንሐና ተሐሳስ 25 ቅድሚ ክርስቶስ ተወሊዱላ ዝብል ካል ትባዓል መንባራ ሪና ኣለና ከም ኾኑ እቲ ሓቅ እንዳሃለው ዳ ስለምታ ዳ ተሐሳስ 25 ክባዓል መሪጽና ዘለና ተባሂሉ ሓሳብ ከሎ እቲ ዝወሃብ መልሲ እቲ متحف قدوس كريستوس تولدلو ورحن معالتن أيرجعت لنا سلزخانة زبل أسعى بيركها ما زي رجعت لنا حبكنا نكا كريستوس تولدو إلنا خنا بعلك أسلز لنا إتا تبعي لازلا معتي بقليلو أنت وعلى الناس أنت يتجمع له زبل مالشي زوها بكا جنا أفتحك خدمة خلنا كريستوس التولد الله ورحي لومي بمتحف قدس كنا رجعت عينا متحف قدس مرة رجعت إيه هوانا سلا زخانة كبرون سميخون تحساس إسرائيل حمشان ويترشوا عته نختب بعل نتقاملوا تقصون على أب سون كن رأينا بو مسألة مقبل تبعلنا يو تعلوا نابزبل تتابعنا نخيد جناخه أفتن تعلوا علوا دم قبل علىه مجمرة كنا رجعت أصدقائنا حدا نحدا زعبا بزملكات حدا حق مبر كلت حق خمسة يلا بقى لي لو حاسبوا زلنا في مجمرة كريستوس كلتك زي خلنا راكلني بجئز بحبشة تحساس 29 وترشوعات كريستوس وليدو تبايلو لحتى السنة وانك بعلي بمعربان هجرات دما كريستوس حساس 25 توليدو تبايلو بعلالو نزس كلتا معالتي نحدا أكال توليدو اختبلو كاكلتو حدا حق خون إلكا هتحسب كلتو يجن حق خمسة كونا بتاريخ رئينا بهاي درجة كحسب زقبو نجار كنا نفت ده حساس محاديو كحسب زقبو نجار علو نسوها كريستوس تولد لعلت أملكتنا كنا بعل أيناي تنبيتا وقال إدقفنا زبل حتى أخذ ملو سيد لنا كابزي كاي وطاهو كريستوس توليدو أبز مدر أبز نبر الأوان أبيناي قزي على تلدتو كابعل ويسدك أمزامرتو كابعلولو انت رأنا إنامو نحنا لو مخنا بعل زبل حتى ممكن ملس كد لنايو مخنياتو ويتاتايلو كاباي تمهارو أرعوتاي تصورو نفسهم عرفت خطرخو بيكم كاباي تمهارو إلو نالومو كاوخن مهار نعدمنا نسوخ قبرو تديرينا نحنا كميلنا دا نعو إذا توليد الله إلنا نقبرا وينبعلا هاوري بقالوسون
أبرامي معرف 15 خننبب كلنا كريستوس بقال كونه بجبري زي جبر نجار كزارة ولو عيد فرنة قبل استزارة بقال الله تايلو كريستوس بقال كونه بجبري زي جبره كزارة ولو أنا عيد فرنة له مالت كريستوس كزارة ولو ده سمع أخو أنا يزارة ولو نيبلا له كريستوس كجبره دير أخو أنا يجبرني نيبلا له ما في كريستوس زتزارة ولو زجبرن أربعة متحفة وانجيل زلوا كنت خلنا كريستوس التولد الله معلتي قابل وياب الوايد إزز عين ببنان كبدا نمزو ويون متحف قدسنا كندسس كلنا بمسارته علة اللدات متنبال ويمبعال بحال قدسان دويس بحال هزابي إلكاون مسارتهاوي ده حساس كجبرلو وني جباي أما أو كلمة خلنا أما تحف قدسنا أنا بزدخم أمريك سب زرع هو أكلت سفرات أراي على تلدت كتنبرئ لهم أتحدى فرعون كون كله ذا فترة معرف 40 حدن زلو قاليو ذا فترة 40 حدن أو نروحه معرف كسب معرف 40 كتنا زلو هنري نخلينا اتخال أي هيرودس لدتوز أنبللو جزء خا أب ماتيوس معرف 14 ويا ماركوس معرف 6 ما نري أنا قريب كاب قدسان كافتم زخوبنا دبنا مسكر حدا كوا علة لدتو كتنبل عيرانان وي علة لدتنا يدوكو كتنبل عيرانان سازي كريستوس تولد أبز نبرة الأوانسي لدت علة لدت كتنبل عينا برند حرز مزع مع بالي وتاريخي كوا هاي نبلسي نيري كريستوس تولد أبز نبرة الأوان هيرودس كوا بعيدين مو إزاي قبلت نيران تتخون أب قوتان أب دك أمزامرت قوتان ون مرأنا يا نيرنا إزي إتأزيو كتحساسبنا مسبعلا أحزاب كينت انبرز قبعنا نتي وطون تفليون زبالنا قال أتبقنا مسيواتنا خنحبرز قبعنا مخانو إيه زيزارب ويز مسكر زالهو بتعمينا بابكزي نرئيو نقرات اللو مسبحالي بتعمي تحانفتنا لنا إفريم مسيزبتاتي تسانا برالو زبال قال بتخكل أب زمننا بزلو كرسنا يفتسام له كنوت كابزي يقبعنا وطون تفلين زبالنا كنوت قالون كنفليلون زقبعنا نقر تزهيلو أيكونا هراي ده انت حساس سنة حمشن ويتقر شوعاته نخبعال انتهى اللو نمبال انتهى اللو تبعلنا يدحن دين فلطة كنا انتهى اللو تبعلنا نزبل نتقاملو تقسي أبتي بدحر إزمة تخاتها المدب حيزلكم قرب مخاني بقويتا تسفى قبر له حاجة كان حدا نقر من لاش كان هو اللي يقبع نسوها متحف قدسي مرة قاعد إسلا زهيبنا إنا كوا نزاع أخلنا نبقى لنا زبل يو حزو خانم مخنيات لنا متحف قدس كان مرة قاعد يهبنا إيو نفتي متحف قدس بنا مرة قاعد كان حلف كبرون سميخون حدا نقر كبلكم وي اتنقر ووصو حاسوت وي اتنقر ووصو حقي كخون قباي حبراوي كخون يبولون أبزا مدرسي كل تنقر تراي زلو كل تنقر تراي له نسخة حقي بانصاروها حاسوت برهان بانصاروها تلمات فقري بانصاروها تلي هيوات بانصاروها موت برخات بانصاروها مرقم قدسنا بانصاروها رخصت صدقي بانصاروها حدث كابزي كلته وصاي غن يلا نيوترال وي ماخلاي وغن ناي كلتو زيكونه سالساي زبحال يلا سلازي وصو نغير كنحز يغبانا يو نتي حقي إجزابير ليتن معاتن زمرامرو سبوتيو نابلنا جلجلة سأن ممرمارن زترفنا مسبالتات أحزاب تتصنابيرنا إن نبرلو قالو حدا خاو أزي لهم زبعل زلي
ዝኾነ መጽሓፍ ቅዱስና ዝህበና ሓቂ እንታይ ይመስል ናብ ዝብል ነገር ንምጻእ ርግጸኛ እየ እዚ ሕጂ ዝጠቕሶ ጠቕሲ እዚ ሕጂ ንሪኦ ምዕራፍ እዚ ሕጂ ንሪኦ ክፍሊ መጽሓፍ ቅዱስ ብዙሕ እዋን ዘንበብናዮ እዩ ምናዳ ኣብ ግዜ ልደት ክርስቶስ ኢልና ንሓስቦ ዕለት ክመጽእ ወርሕን ዕለትን ክመጽእ ከሎ እነንብቦ ተኸታታሊ እዋን ነንብቦ እዩ ግና ብምሕዳስ ሓሳብኩም ተለዊጥኩም ፍቑራት ኣሕዋተይ ሎሚ ምሳይ ሓቢርኩም ክትከታተሉ ደጊመ ብጸጋ ኣምላኽ ኣዕድመኩም ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ጠቕሲ 26 ክነንብብ ኢና መጀመርያ ሓፍተይ ክተንብብ እየ ጎይታ በረኻ ብልኪ አሜን ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ጠቕሲ 26-27 ብሽም ኢየሱስ ከንበ ብሳድሰይቲ ወርሒ ገብርኤል መልኣኽ ናብ ናዝሬት እትበሃል ዓዲ ገሊላ ናብ ሓንቲ ድንግል ካብ ኣምላኽ ተላእኸ ንሳ ንዮሴፍ ዝበሃል ሰብኣይ ካብ ቤት ዳዊት እተሓፀየት እያ ስም እታ ድንግል እቲኣ ከዓ ማርያም እዩ ክሕፅሮ ክሳብ ኣንቢብና ኣለና ገብርኤል ንማርያም ከበስራ ዝመጾ ወይ ዝመጸ በቲ ግዜቲ ክትጠንስ ምዃና ወዲ ክትወልድ ምዃና እቲ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ ክበሃል ምዃኑ እዩ እዚ ከበስራ መጽዩ እዚ ከረዳኣ መጽዩ እዚ ከረዳኣ ዝመጻሉ ግዜ ሳድሳይ ወርሒ ነበረ እብለና ኣሎ ብሳድሰይቲ ወርሒ መጽዩ መንፈስ ቅዱስ ክወርደኪ ሓይለቱ ልዑል ከጽለኪ እቲ ካባኸ ዝውለድ ቅዱስ ወዲ ኣምላኽ እዩ በቃ ክትጠንሲኻ ክትወልዲ ኺኢሉ ተኣምራት ድንግል ክትጠንስ ተራእዩ ስለ ዘይፈልጥ ተኣምራት ይነግራ ኣሎ ተኣምራት የበስራ ኣሎ እዚ በሰራ ግዜ ንሱ ሻድሻይ ወርሒ ከም ዝነበረ ይነግረና ኣሎ ገርም ኣብኣ ኣብታ ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ሕጆን ካብ 36 ክሳብ 38 ዘለኻ ደጊምካ ተንብብ እኺ እነሆ ኤልሳቤጥ እታ ዘመድክ እኳ ንኣምላኽ ዝሰኣኖ ነገር ስለዘየልቦ ኣብ እርግናኣ ወዲ ጠኒሳ ኣላ ነታ መኻን እትበሃል እዚ ወርሒ እዚ ሳድሳያ እዩ በላ ማርያም ከዓ እኒሁ ኣነ ባርያ እግዚአብሔር ከምቲ ዘረባኻ ይኹነለይ በለት ማርያምን ኣብዚ ሓሳብ እዚ ዝተሰማዕት እዚ መልኣኽ ዘበሰራ ቃል ምስ ሂወታ ዝሕበረት ኣብዚ ወርሒ እዚ እዩ ኣብዚ ሻድሻይ ወርሒ ኣብኡ ካብቲ እዚ ቃል ምስ ሂወታ ዝሕበረትሉ ግዜ ካብታ ሽዓ እኒሁ ኣነ ባርያ እግዚኣብሔር ከምቲ ዝበልካዮ ይኹን ዝበለትሉ ግዜ ጀሚሩ እቲ መስርሕ ተጀሚሩ ኣሎ ማለት እዩ ማለት ክርስቶስ ክጥነስ ጀሚሩ ተጠኒሱ በቃ መጽዩ ኮይኑ ይኸውን ኣሎ ስለዚ ሕጂ ካብዛ ሻድሸይቲ ወርሒ ኢና 9 ወርሒ ክንቆጽር ምክንያቱ ክርስቶስ ተጠኒሱ ክውለድ እቲ ንዝኾነ ይኹን ሰብ ዝሓቶ ኣዋርሒው ወሲዱ እሱውን እቲ መስርሕ ጥንሲ ልክዕ ከምቲ ናይ ካልእ ሰብ ከምኡ ኣብ ክርስቶስ እውን ተፈፂሙ እምበር ወይ ኣብ 7 ወርሒ ወይ ኣብ 6 ወርሒ ኣይተወልደን 9 ወርሒ ወሲዱ ስለዚ ካብዚ 6 ወርሒ ጀሚርና ኢና ሕጂ 9 ወርሒ ክንፅብፅብ ዘሎና ቅድሚ እዚ ምፅብፃብና ሕጂ ካብዛ 6 ወርሒ እንዲና 9 ወርሒ ክንፅብፅብ ቅድሚ እዚ ምፅብፃብና ግን እዚ ሳድሳይ ወርሒ ዝበሃል ዘሎ ብኣየናይ መሰረት እዩ ብኣየናይ ዓውደ ኣዋርሕ ወይ ብኣየናይ ቋፅራ ዓውደ ኣዋርሕ እዩ እንታይ ኢልናኻ ብናይ ኣይሁድ ዓውደ ኣዋርሕ እዩ ወይ ብናይ ኣይሁድ ናይ ኣዋርሕ ኣሰራርዓ እዩ ሕራይ ሕጂ እታ 6 ወርሒ ኣየንቲ ምዃና ንምርካብ እታ ቀዳመይቲ ወርሒ
ክንፈልጥ ከድልየና እዩ ምክንያቱ እቲ ኣቋፅራ ዓውደ ኣዋርሕ ናይ መን ኢለኩም ናይ ቤት እስራኤል ዓውደ ኣዋርሕ እዩ ናይ ግሪጎርያን ኣይኮነ ናይ ግእዝ ኣይኮነ ኦኬ እዚኣ እንድሕር ተረዲኣትና ሕጂ እታ መጀመርያ ወርሒ ናይ ዓመት ትኹነልኩም ዝበላ እግዚኣብሔር ንቤት እስራኤል ከዓ ንሳ እታ ኣቢብ ወይ ኒሳን እትበሃል ንሕና መጋቢት እንብላ እያ ሕጂ ኣብ ኣሰራርዓ ዓውደ ኣዋርሕ ናይ ቤት እስራኤል ክንመፅእ ከለና ከዓ ከመይ እዩ ዝስራዕ እቲ ቀዳማይ ወርሒ ዝበሃል ከምዚ ናትና ካብ መጋቢት 1 ክሳብ መጋቢት 31 እዩ ከም ሓደ ወርሒ ንቆፅሮ ከምኡ ይኮነን ናቶም እንታይ እዩ ካብ ፍርቂ መጋቢት ናትና ክሳብ ፍርቂ ሚያዝያ ናትና ንሱ እቲ ናቶም ቀዳማይ ወርሒ ኣቢብ ዝብልዎ ኩሉ ግዜ ካብ ፍርቂ እቲ ሓደ ወርሒ ክሳብ ፍርቂ ናይቲ ድስዕብ ወርሒ እዩ ናቶም ሓደ ሙሉእ ወርሒ ዝስራዕ እዚ ማለት ኣቢብ ወይ ኒሳን ካብ ፍርቂ መጋቢት ናትና ክሳብ ፍርቂ ሚያዝያ ናትና እዩ ከም ሓደ ወርሒ ብኦም ካልኣይ ወርሒ ናቶም ካብ ፍርቂ ሚያዝያ ክሳብ ፍርቂ ጉንበት እንዳበለ እዩ ዝኸይድ ሕጂ በዚ መሰረት እታ ሻድሸይቲ ወርሒ ክንረኽባ እንተኣድለየ እዚ እዩ ካብ ፍርቂ መጋቢት ክሳብ ፍርቂ ሚያዝያ ቀዳማይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ሚያዝያ ክሳብ ፍርቂ ጉንበት ካልኣይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ጉንበት ክሳብ ፍርቂ ሰነ ሳልሳይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ሰነ ክሳብ ፍርቂ ሓምለ ራብዓይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ሓምለ ክሳብ ፍርቂ ነሓሰ ሓምሳይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ነሓሰ ክሳብ ፍርቂ መስከረም ሻድሻይ ወርሒ እዩ ስለዚ መስከረም ኣቢሉ ከም ሻድሻይ ወርሒ ናቶም እዩ ሳድሳይ ወርሒ ስለዚ ብሳድሳይ ወርሒ መፅኡ ከበስራ ከሎ ካብ ፍርቂ ነሓሰ ክሳብ ፍርቂ መስከረም ኣብ ዘሎ ናትና ናይ ኣዋርሕ ግዜ መፅኡ ኣበሲርዋ ማለት እዩ እዚ ሻድሻይ ወርሒ እዩ ሕጂ ክርስቶስ ኣብዛ ወርሒ እዚ ኣብዛ እኒኹ ባርያ እግዚኣብሔር ከም ዘረባኻ ይኹነለይ ካብ ትብል ጀሚሩ ኣብኣ ጥነስ ኣሎ ማለት እዩ እቲ ናይ ጥንሲ መስርሕ ጀሚሩ ኣሎ ከምቲ ዝበልክዎ ከዓ ክርስቶስ ተጠኒሱ ክውለድ ዝወሰደሉ ግዜ ከምቲ ንኩሉ ሰብ ዝወስደሉ 9 ወርሒ ወሲዱሉ ስለዚ ቀዳመይቲ ወርሒ ካበይ ትኾናላ ንክርስቶስ ሕጂ ካብ ፍርቂ መስከረም ክሳብ ፍርቂ ጥቅምቲ ቀዳማይ ወርሒ ካብ ፍርቂ ጥቅምቲ ክሳብ ፍርቂ ሕዳር ካልኣይ ወርሒ ካብ ፍርቂ ሕዳር ክሳብ ፍርቂ ታሕሳስ ሳልሳይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ታሕሳስ ክሳብ ፍርቂ ጥሪ ራብዓይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ጥሪ ክሳብ ፍርቂ የካቲት ሓምሳይ ወርሒ እዩ ካብ ፍርቂ የካቲት ክሳብ ፍርቂ መጋቢት ሳድሳይ ወርሒ እዩ ካብ ፍርቂ መጋቢት ክሳብ ፍርቂ ሚያዝያ ሰብዓይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ሚያዝያ ክሳብ ፍርቂ ጉንበት ሳምናይ ወርሒ እዩ ካብ ፍርቂ ጉንበት ክሳብ ፍርቂ ሰነ ታስዓይ ወርሒ እዩ በኣርሲ ፍቑራት ክርስቶስ ብወርሒ ሰነ ደኣ እምበር ብወርሒ ታሕሳስ ወይ ብወርሒ ጥሪ ከም ዘይተወልደ ሎሚ ኣብ ቅድሚቲ ንኹላትና ብክርስቶስ ዘድሓነ ኣምላኽ ኩሉን ዝኾነ ህያው እግዚኣብሔር ኣቦን ኣብ ቅድሚቲ ንህያዋንን ሓጥኣንን ክፈርድ ዘለዎ ክግለጽ እንጽበዮ ዘለና ክርስቶስ ኢየሱስ ጎይታ ክብርን ኣብ ቅድሚ እቶም ንሓለዋና ዝዋፈሩ ቅዱሳት መላእኽትን ኣብ ቅድሚ ሕልናኹምን እምስክረልኩም ኣለኹ ስለዚ ክንኣምን እንተ ደኣ ደሊና እቲ ሓቂ ክርስቶስ ብቋፅራ ኣህዛብ ብግሪጎርያን ወርሒ 6 ወይ ሰነ ብናይ ግእዝ እንተ ደኣ ኣምፂናዮ ድማ ከምኡ በታ 10 ወርሒ ማለት ወርሒ ሰነ ከም እተወልደ መጽሓፍ ቅዱስ መረጋገፂ ይህበና ኣሎ እሞ እቲ ሓቂ በዛ ወርሒ እዚኣ በዛ ወርሒ ሰነ እምበር ብወርሒ ታሕሳስ ወይ ብወርሒ ጥሪ ከም ዘይተወልደ እዩ እሞ ነቲ ሓቀኛ ፍጻመ ጥብቲ ሓሶት እቲና ልበወለድ ካብ ንገብሮስ ነቲ ሓቀኛ ፍጻመ ብዘይ ጥብቲ ሓሶት ሕዋስ ሓሶት ብዘይብሉ ብትኽክል ከምቲ ዘለዎ ክንቅበሎ እግዚኣብሔር ኣምላኽ ብፍቓደኛ መንፈስ ይደግፈና ሓቅን ሓሶትን ፀናቢርካ ካብ ምፅምባል በዓላት ብኢዱ የናግፈና ብላ ኣለኹ ሎሚ መዓልቲ ምድሓነ
تقبلت جزي حجيا تمعت مدحان حجيا كابي حقا حاسوتن حاويسكا كابزلو مردا بو انت تصنعكا خمص خابز خل فردي لومي ندحان لومي ندحان ولا بحكي بخالق إذا صار شيء تورحي بخالق إلنا تنحاسباون بخالق تنحاسباون إذا ورحي 10 تخلت زيا إذا ديسمبر ويتحساس إسران حمشن أيتمتعلنا نو بجز زول شاد شيء ورحي لنا كابي كاتت أنت النقط وين قالك أيتمتعلنا تاريخون الرجاجيت قلنا كريستوس تحساس كم زي تولده ترى كم زي تولده متحف قدس كأي الرجاجيت قلنا له كم زي رأنا يا كريستوس إذا تشعيت ورحي كريستوس كافرق وقوم كسع فرق سنة أبزل له أوارح كم التولده إياه أمو نزحك زي أمسيوتنا أنت حبرنا يا حكي زخون تنقص عباب زي قدس حكي أمسيوتنا خنا حبرها خلنا حرام وتصالو نتحكي هتفلت وايكم نتحكي حرام توتصاكم يا ابن حجرايو نتحكي ساعة زي فلتك حرام وتصخنا لها حرام زي وتصخلو نجار له نتحكي نحرز عبا ملكيتك حق ساعة زي فلتك أوان بتزاوري أبجز الديابلوس يخازن لها مالتي ذا كاين تبر الله بتفكر كم فلت أزلنا سلزي كابزي بتزاور زخنة زي كتاو زخنة ديابلوس أو جزءات كأيو تقبلت جزء حجاتها مع تمدحن حجاز ولا نامز فلوس بركة منفس نتولد نزد حنا دو كلتا جزء مدحن دليه هين جنتيمي مدحن زبلو زلون تايو نأمنت إن دخوم يلوم حوالي بقولس نسمع مزدحانو كوي كلا كورنتوس ما عرفش دشتهم تروحوا زياد نعم ده أتى مدحنات اليوم تلنا هو زي كتاوي زخانة تزاور زخانة ديابلوس أو جزء أصل زلوا حاسوت كاب ديابلوس إلنا ده تردينا نحدا زعوا حق إكس عزيفل نحدا زعوا بزملكات كحق إكس عزيفلتنا بزعبو زهلونا فلتت ولا نحن حق إن برلو حاسوتي ده حق زيفلتنا خينا كده جماعة نحدا زعوا بزملكات حق إكس عزيفلتنا ورات فلتنا يزلنا حقي أنت مثلاً حقنا إذا مثلاً حقي هو ما لا تكونه معنا حق مثلاً على مر حقي كونه سأزي حاسوت كان يمني نايدي أبلش سأزي حاسوت انتحرار لنا نحرز عاب زملكات حاسوت زخون رد انتحرار لنا بتزاور أبغز أدي أبلش لنا مالتي كم سلزخون خايو نن معلتو حق خنفلت مخنا سلز فلت أنت هيلو تقبلت جزء حجة تعملت مدحان حجة أيضا تمارتيو حجي نحرز عاب زملكات حق خفلت كله كافت زنبرني نتزعوا بزمركز زنبرني حسوت يخون الله حراوت الله إدحين الله أمو نلدت كريستوس بزمركات كاف زنبرنا حسوت لومي ندحان كريستوس تحساس إسران حمشتن أي تولدن كريستوس ترشوعات تون أي تولدن كريستوس كنا أبور حسنة إيو توليدو زلو قلتا برخبركم سلسة سمعكمني أبز قتل نزي نجارز عمل كده قالت كلته تخاطرتي مدبات حزركم قرب وقيت تسفى قبر لكم كم زقب أخذ والله خلنا تنكرت مدبات دما أبصرتكم نذكركم مني عم سكون ليكم تباركوا بتماسال على استخصاب زملاسكم سلامكم عزاز